Sifr el-Emsal ji me re xeber dide, dibêje, Wextê tu çêrê hikmê dike, tu ne çêrê kitobkê dike. Wextê tu çêr şûrê hikmê dike, tu ne çêr distûrkî dike. Wextê tu çêrê hikmê dike, tu çêr Xwedê bî şexs û bî zato dike. Yanî gite 20 şûrê hikmê di Sifr el-Emsal de çêr kê dike? Çêr Xwedê dike. Xêr e dibêje, El-hikme tunadî, el-hikme tetekellem, okey? El-hikme ta'tî sewteha. Şûrê hikmê bi xwe hew Xwedê şexsî ye. Ex hemû de em vê dengkirin di ku de dibînin, em bi hevdu re herin îsah ê heyşt. Manê berî Sifr el Emsal em dest pê dikin em zanibin kî deyn dike pêçê kê ye di Sifr el Emsal de. Wextê tu îsahê heyşt tu dixwînê ayet 22 dibêje Er-Rebbu Er-Rebbu qenanî ewwel terîqihî min qibel e'malihî min zul qidem min zul ezel musihtu min zul bid' min zul ewail el ard ayet 27 lema subite semawat kuntu hunaka ana ayet 29 lema wada'a lil bahr haddahu fela teteaddahu el miyah fi tukhmihi بنرى آيات 32 الآن أيها البنون اسمعوا لي كي دين دكي حكمة دين دكي حكمة كيا خدي دين دكي باش دبجي فطوبى للذين يحفظون طرقي اسمعوا التعليم وكونوا حكماء ولا ترفضوه آيات 34 طوبى للإنسان الذي يسمع لي ساهرا كل يوم عند مصاريعي ببنا يسوع المسيح آيات 35 لأنه من يجدني يجد الحياة حكمة سر كده عندك سر يسوع المسيح ده عندك سر بيجي يسوع المسيح ده عندك عهد القديم ده أحبة هر جورة عهد القديم خان هر جورة تا إصحاح خان تا بيجي يسوع ده نادي جنفو وگرا و جوگدن بخوینه تبیره مدن کر مگود عهدی عجار دو عهد جدید دبیشه يسوع دبیشه كتب فرسین دبیشه كل ما كتب موسى والانبياء سر که یازمش کرن سر يسوع یازمش کرن اجبروه تا آیات 35 دبیشه لانه من یجدنی یجد الحیات کی حکمه خدا ببینه که دبینه يسوع دبینه اجبروه يسوع هاو چی بی هاو الحكمه الالهيه ووقتات سفر الامثال دخینه دبینه سفر الامثال مبادئ اشتر خبر ده مبینه تپید حسب بوفک بلوی خورو دایندکه سر علاقات دایندکه سر اخلاق دایندکه سر ادب دایندکه سر تربیه دایندکه سر فقرا بین دایندکه سر زنگین بین دایندکه سر زواج دایندکه پرتش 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 دایندکه سفر الامثال وقتات دخینه تپید حسب خدي دخوزه ادي انها تعليم انها عزمونيه قشكي جندل عرضي بعيش نه بس وانو سفر الامثال برما دعلمينه ست تشت اساسي ام شو تعامل كان بخديرة ام شو تعامل كان بهافدرو ام ككنيسة ام كخوك برو واساسية ام شو تعامل كان بتشرو بنفسي خور ستشت اساسي صفر امثال خبر ده تو شو تعامل كي بخديرو علاقات مو بينتا وخدي تشوبه علاقات مو بينتا وبروكي تاو تشوبه وعلاقات مو بينتا ونفسي تاو تشوبه ام ببینن هوقس اهمية دو في موضوع ده اصحاح شاشه دو ام هرم بفضل اصحاح شاشه تشت جود آيات دو شش دبجي هذه ستة يبغضها الرب وسبعة هي مكرهة نفسه. صحيح شاشة؟ آيات دو شش هذه ستة يبغضها الرب والسبعة هي مكرهة نفسه. ايه چنا ابنو؟ بنرن سفر الامثال احبا چل برما دعلميني تعامل من بخديرو چوبه تعامل من وتا كخوك وبروك دي كنيسة دو بابدرو چوبه وتعامل من بنفسه من رو چوبه تدبينه ده آيات دوشاش دبجه هذه ستة تشتن هانا مبادئ دهانا يبغضها الرب. يعني بري از ببم خلقه خب من رو فاكا اگر گوه شاشنو دمولتا دو هيا هذه ستة يبغضها الرب و هفته هيا مكرهة نفسه. شكوش خديرو خدي شوري خوش مارو خيون دكي معني ام هوش خوابن اگر كتاب مقدس تنا ابو ام كي چوش خوابن. اوكي ام بخوينم بافدرو آيات دو حفت بيجي عيون متعالية يبغضها الرب. شو يعني عيون متعالية؟ يعني كبرياء بوز بلنده. خذ العبرة من الخبرة. قل سليمان بجلال ببهاء بزنجين بين بهابين بمملكة بهيكل بفلان بطار بيجي هوش كبرياء هابا. العيون متعالية ملو بتعفتها بر نبلند بي تخل ورتي عميد كيخي هوش خوابا ساكت بيجي عيون متعالية يبغضها الرب. لسان كذب زماني فر يبغضها الرب. أيدي سافكة دما بريئا أيدي سافكة دما بريئا نانو بس ما كاس كشتبه بحتونيو محتونيو تبي رواد عهد جديد عهد جديد بيجي شد بيجي كل من يبغض أخاه فهو قاتل نفس زنه ايه تشد هندر دو هايا بوش بيجي قال آيات دو حيش قلب ينشئ أفكارا رديئة يعني قلبا ينشئ أفكار رديئة چه افکار ردیئه چه دکه تدبینه احبابی من روی نشتی دکنه بس تشت پیس ده هندر خودو چه دکه قلب ينشئ تزانی ينشئ چه دکه و دل علمیه ينشئ. Efkaran redîe. Paşê dibêje, Ercul serî'et cereyan île sû û yeddewneha şahide zûr yufewwih bil ekazîb ê toliyê we seb'etan hiye mekrehetu nefsihî we zir'a xusûmat beynel ixwe. Ne heyot, ne qîmet, ne hewiyê, ne fehmbî, ne ilm, ne exlaq heye dûrbînê Yesû el-Mesîh. Xêr e? Lenî Yesû el-Mesîh ew el-hikme el-îlahiyye ye. Yesû hew hikmê bî. Binirin ferq mabênê Suleyman û ferq mabênê Yesû el-Mesîh. Suleyman ser hikmê deng kir lê Yesû hew hikmê ye. Ji ber wê Suleyman pêçê xwe tim dirêj dikir ser Yesû el-Mesîh. Ji ber wê Yesû el-hikme el-îlahiyye. Her Ehd Cedîd bixwîne wextê xelk şûrê Yesû dibîstin digot, Wow! Min eyne lehu hazihil hikme? Min eyne lehu hazel kelam? Em vê eqwal û vê telîm ewel car em di heyatî xwe de dibîstin. Xêr e? El-hikme el-îlahiyye. Di herê di Korintos yek de bixwînê dibê Yesû huwe el-hikme. Hew hikmê Xwedê bî. El-hikme el-îlahiyye ne hikmê erdî, beşerî, nefsî.